سلام و درود و درہبات گلیں راج۔ مرچی ولاگ شروع ایں واجہ ندیم جالب اتکا چہ بارنا اور ما تمپ شریف چہ در اتکیں دیم پہ کیچ سفرا و اتکیں رودبن پول سرا اور کمبا پدا چوٹیں۔ چلو واجہ پدا ما اتکیں واجہ کیچا انا سوری یار کلاتکیں۔ او کلاتکو پکوڑا، او ہو ہو، گپا مجاں بھئی پکوڑانی، ندیم صاحب پکوڑا زو۔ شی پکوڑانی واجہ علی جمعہ تعریف کتا۔ پدا ما اتکیں واجہ ما وتی میر قادر بخش کے اسکیم سرا۔ ہاں، پدا ما اتکیں تربتا، تربتا ما واجہ ترتیں ادا اودا پدا چوکا۔ آہا، اودا بلڈنگ واجہ آسمانا سریں تربتے۔ او ناکو پہ شمے واسطہ ہر سک روڈ ہستیں۔ پدا واجہ ما دی کہ راشد دیدار۔ واجہ راشد دیدار مارا شعرے بجاں بدے، جی برو ما گو، شمے زراں من سوچاں، من شمے شعراں نہ لوٹاں، منا بیزاریں۔ ما گو یا، شے چونیں؟ او ما گو ما وتی ہوں دپ دیم شمار پیش داریں کہ راشد واجہ مارا مان نیا۔ پدا ما اتکیں واجہ شاہپورا۔ آہا ہا ہا، شاہپور۔ شاہپور واجہ شتاں نوں۔ شاہپور یاریں، عرشیں عرش۔ او عرش صاحب کرا واجہ ما واجہ نشتیں، واقعی واجہ ڈیکوریشنیں۔ چلو صحیح ایں۔ واجہ ما پدا واجہ ما لوٹائیں ماہی، لوٹائیں بریانی، ڈال اولی واجہ پیپسی کوک، بل ات 4060 کلدار، بجاں پدا ما دیتاں وتی کزن، کل شمئے سیاد، او سیاد چہ بہر نہ دگرے اتکا، ما صحیح نہ ناکو پروان نی۔ او پدا ما اتکے واجہ پریجن جست کو، گوشی یکے 1 لکھ و 50، ما گو بجاں بھئی گوں سولرا، گوشی بھئی روک کاں بھئی، بے لینا چلی۔ پدا ما دی واجہ نسیم گموار، وے گوئی سیٹا چیرا سٹو۔ بلے آتک میں دیدار کت، ہو ہو ہو، بیسٹ پارٹی بھئی، آہا، شیخ شیخ۔ اور پدا واجہ ما در اتکیں، پدا ما دیتاں وتی کزن، او ملانا ماشاءاللہ، پدا واجہ ما اتکیں، واجہ جت، چیاں ایں؟ چہ نام من نزاناں گرکیں، ہمے پالوداں چیاں۔ من نزاناں بازیں چیزے مانتے، چی دانگے 300 کلدار، مگو شر پروان نی۔ اور پدا ما اتکیں ایاز جان کرا، ایاز جان پر مارا واجہ ندیم جالب فلائٹ پیش داشت، مارا ویگو سوار کو وتی شوقینا۔ او واجہ مارا برتی، واجہ ندیم جالب زمین پیش دارگا اور ما واجہ جنسان بوتیں، پدا اتکیں، اللہ ترا نیکی بداں، کجا جاگہ دیما بچار، شمار گوشاں کنے، شمار اشتاپیں۔ واجہ میر قادر بخش اسکیم سرا۔ شیشن ڈریم سٹی۔ او واجہ ندیم جالب صاحب آستیں دا واجہ 600 گزے پلاٹی۔ اور واجہ ندیم صاحب واجہ کتونی کتگ و چارتا واجہ ایاز جانا گوشت گوں اور ای شمے یونیورسٹی ایں۔ او اور میں ای فارم ہاؤس ایں واجہ ایاز جانے۔ باقی نوش بس ایں، شما یکیں ولاگ سجیں تربتا و سجیں دنیا پیش بداراں، بس ایں۔ ہمیچو شمارا پیش داشت۔ منتوار، ہر کجا تی خیال بدارے گوں۔ من ولی داؤد بدے اجازت۔